بسم الله الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون۔ زیارات گجرات نوشہرہ میانہ میں حضرت پیر محمد سچ یار المعروف کمبل پوش رحمۃ اللہ علیہ کے مدار اقدس کے خوبصورت، دیدہ زیب، دلکش اور پرکیف مناظر۔ الرحیم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين آمين يا رب العالمين والصلاة والسلام عليك يا سيدي يا رسول